منطقه گفتی نامش چیه؟ بایی. بایی ناوره؟ بله، بایی ناوره. ای مرکز ولسوالی نه، قرارجات بزرگی چیه؟ کلینیک سید الشهدا. شخصیه. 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 کلینیک. جرقه‌شیر. جرقه‌شیر. خوبه. چیش کجایه؟ پنچر شد صاحب؟ نه، اون خراب نه. نه، سوراخش چیز خراب نه. الان اینجا رو سنگ بیله بزنه. گودن چون نداره؟ بازار ملا. سلام لالا جان، خوب هستی؟ علیکم بر سلام، الحمدلله، شکر، شما؟ زنده باشی. موشه خود معرفی کنی؟ اسمم است صفدر علی، از ولایت غزنی، ولسوالی ناهور، باشنده قریه سنگ‌قلعه بهایی. خب، این قریه به نام چی گفتی؟ این قریه به نام سنگ‌قلعه. سنگ‌قلعه بهایی. مجموعه ازی بهاییه. بهایی. اما این سنگ‌قلعه. در این قریه چند خانه فعلا است؟ فعلا در این قریه هستیم 25 خانه یا 24 خانه، 25 خانه باشیم. خب، فعلا در فصل سال غیر کدام کشت و کار، حاصلات چی رقمه؟ از لحاظ زراعتی گندم، این چیزا چی رقمه اینجا؟ گرچند یعنی فعلا تو مینگرنه که وقتی دی خاکاو، این خاکاو هم در تمامه، چون ناهور یک کمی یخه، دیگه جاها هست جالی که وقتی دراو شده، خوشه ها، این چیز گندم ها خوشه که درش خود دراو شده و اینجی که خود می‌بینی که زیاد تا هنوز خاکاو هم تمام نشده. خب اینا نزدیک که تمام شنه. دیگه فصلی امیه، تا بالی زیاد رشقه و چیزا نرسیده. کچالو هم که مینگرنی این تازه یگان شی دیگه سربال داده برسیده دیگه، گندم هم که خورده دیگه، کشت کارم خورده. از نگاه یه فصل ما گندم دریم، جو دریم، کچالو دریم، شفتل دریم، مشونگ دریم. زیادتر فصل ما گندم کاره. امسال او رو گفتی چطوره امسال؟ او خوبه یا او کشت را میرسنه یا نه؟ ولی نه، بسنده کشت نیه. مینگرنه که اینی فصل ها یا کشت می‌شد. در سالهای سال کشت مثل امزیل اون اونجا تماما کشت می‌شد. به خاطر او کشت نشده. مینگرنی که اینجا کشت نشده، همیشه وقت کشت می‌شد. سالهایی که او باشد کشت میشه، که نباشد این سالهای و تعداد مردم کشت نه، تعداد دیگر کشت نمونه به خاطر که اوش نمی‌رسه. و این سال و پارسال او کمبود بود، از نگاه او رسید نشده و اگر دو زمین داشته یک کشت ده، یکش منده. خب. به همی قسم دیگه. ای جای که استه کاریز دره یا او قوله، چی رقمه؟ ای جای که استه او یه جلگه یه. او جلگه یه. جلگه است، جلگه میه. خب، یعنی کاریز نداریم؟ نه، کاریز نداریم. یک باز جای یک کمی یعنی در چشمه سار یک کم کم است، دیگه بالعموم ای چیز. امسال در ناور به نظر ما کوچی زیاد آمده، نه؟ امسال کوچی دیگه بی نهایت بیخی زیاد آمده. تو مینگرنی که این دشته ها پوره. یعنی در پالوی خانه، این طرف اون طرف که می‌بریم پالوی خانه، اون اونجا در غجدی های هست و که چیز نه، امی رمای ز خرای ز کسایی در پشتای خانه، گرد گوشه خانه، یعنی مینجی که بتونه اون اونجایی که هست می‌تونه در قدای کشت، امو جایی که کشت نشده اونجا را یک دم میچرنه و بعد اینجا خود جای نمیشه. میگه یا پروانه است، از ما واشه خوړل، ما واشه رو مخروم، کشت کار ندارم. در بهانه ازو شما تعداد کشت را مخه. خودون چیم که علفای خو رو میدین یا اونا می‌گره میچرانه، شما خودون چیم گومال ندارین که علف در کار ندارین؟ ما نمیدیم که ما بدیم، اونا با مو چیز خود خو میه. ما نمی مردم موی‌سفیدایشیم، کسای دیگه شکایت نکدن پیش امارات که مثلا اینا را جلوش بیگره، نه مزاحمت نکنه، برای کشت مردم ضرر نرسنه، یعنی یک چیزا را شما جمع شده شکایت نکدن ده ولسوالی؟ کده از خاطر خود پیگیری کنه میترسن، امزی کوچی ها میترسن، برم پیگیری کنم باز سبا ده امیا ده سر ما ظلمش زیادتر میشه و امور عریضه کده، اما نمی‌تونه کس که برو امور پیگیری کنه. اما گفتیم یاره که تو شما یه کاری کن که در قدای کشت اینجا در چیز نچرنی. و میگه وای این واشه رو که مو مخری، کشت نمخری. در بهانه ازو کم کم کشت را مخورنه، کشت های للمی. للمی امسال چطوره؟ للمی که یک تعداد کشت دی بالعموم خوردن نه کوچیا. دیگه ما للمی نداریم. دیگه آبیایی که هستیم کم کم دیگه خدا رو شکر بد نیه، ولی گزاره نمنه که ما بگیم گزاره منه. ولی دیگه چاره نیست، چی کنیم، وطن ما، کجا بریم دیگه. غیر از این جاهایی که شما کشت کنین، یا علف کشت کنین یا گندم کشت کنین، از کوه هم بیده و چیزا درین یا ندرین؟ کوه داشتیم، بله، می‌تونستیم، اما امسالی که به خاطر تهاجم زیاد کوچی هست، یک روز یک نفر رفته که اونجا ما برم، این نزدیک خانه از تو رفتم که ما برم چی کنم، امی کور مینگم پشت برم یک خاری درو کنم. حتی اون که من رفت دیگه گفت امروز که امده، یعنی یک قوده ای که درو کردی ده فردا به تور می‌زنم، حتی که بکشم سوالی تو نمی‌تونه دیگه در آینده نه. اونمورم دیگه نیشت که کس برو ده علف کنه. رمی کوچیا به حدی زیاده که کو و دشت سارا رو به عموم مخربا. جایی نیه که ما برم درو کنیم، ما جایی نیه که ما برم بیده کنم، علاف کنم، هیچ چیز نمی‌تونم ما. سلام علیکم. علیکم سلام. جانی جور، بخیر، خیرت؟ خو. راستی ما او طرف اون کور مینگرم تنوز را برف هسته، نه؟ بله، او. آره. به نام سفید کو میگیم. سفید کو. او سالهایی که بسیار برف چیزه، اونمو برف میگن از این سال به این سال ممنه. خب. بله. این حالا برف من دامنه ازو کو خوب علف دره بخیالیم یا نه؟ علف که ده، بله، اونجا از کوچیا پر است. بله، اونجا کوچیا پر است. یعنی سرخ کوره که مینگرنی، اینجا پشت سر ازی غجدیای کوچی پوره. بازم اگر چند اونجا چیز نیه، خب بی نهایت زیادم ده اونجا رو ده چیز کده. و اونجا هم که زمینای للمیکار از مویه، به توسطی که ضدیا بسیار زیاده، بسیار تهاجمش زیاده، ما نتونستیم که اونجا رو بریم کشت کنیم. راستی شما امسال اونجا گفتی ما از کشت زراعت چی چی دارین؟ امسال چی کشت کردین؟ امسال کشت ما در اسگ زیادتر چی، گندم. آره. خب. زیادتر گندم. و از پیش مشونگم کشت می‌کنیم. امسال خیلی بعضی کسا اگر یگان پتی را کشت کرده باشد دیگه. مردم از این زمینی که همینجا زمین زراعتی داره، بله. از این زمین زراعتی خرج سالانه از امو فامیل بود میشه؟ به دست میه؟ نظر به چیه؟ در امسال که هیچ کسی نمیشه که امسال را که سال چیز بایا بس خویش نیه. امسال که بیخی کم بوده، امسال که یک فصلش نمایه، ولی مردم امسال د مشکلات زیاده دیگه. امسال که هیچ نمایه. سالای سال که او بود، مردم دشته ها رو کشت می‌کرد، جایهای کشت می‌کرد، الا گزاره سالانه‌ش می‌شد، ولی امسال نداره. خوراک سالانه‌ش میماده. خو اینال که استه فقط کوچی دیگه، للمی ر بیخی نیشته. اینمی زمینایی که آوی بوده گم همی کوچی خورده. خو مردم ناور، خصوصا همی قریه شما، منطقه شما که فعلا همینجا زندگی نین، بیرون از اینجا مسافرینی که در خارج باشه هم درین یا ندرین؟ بله، او رقم علاج نداره دیگه. او کسایی که خانه یا دیگه، بعضی که نفر دره دره، بعضی که نفر ندره دیگه ندره. یعنی اینجی دیگه از این پیش که یک گاو گوسپند نگاه می‌شده که حالی از خاطر کوچی دیگه نگاه نمی‌کنی. دیگه کمک هایی که در دیگه ولسوالی ها، در دیگه ولایت ها میه، هنوز هم بلده شما اینجا کمک گندم، کود، این چیزا آمده گرفتین یا نه؟ نه، نه، نه. هیچ کمک نگرفتین؟ یک خیلی کم آرد که مال به خانه 2 سری آمد. خانه 1 سیر، 1.5 سیر، بعضی 2 سیر. خانه 2 سری آمد. این منطقه مکتب داره؟ مکتب، بله. مکتب شیم فعاله؟ مکتب فعاله. خب. فعاله، ولی معلمین چی ده کم بوده. کم بوده. شفاخانه چی؟ از شفاخانه همینجا خود قریه شما شفاخانه داره یا نه؟ نه، کلینیک داره. کلینیکه؟ بله. کلینیک دوره، نزدیکه؟ کلینیک اینه یک 40 دقیقه، نیم ساعت راه است. 40 دقیقه راه است دیگه. کلینیک شخصی، دولتی؟ دولتیه. دولتی، پرسنل داره؟ پرسنل داره. خب، دکترای صحیح خوبه دیگه؟ دکترش دیگه خوبه بود، زیاد تعریفی هم نیه، خو دیگه پرده گذاره میشه دیگه. خب، تشکر لالا جان. یعنی مو آمدیم امروز گفتی بای از شما یک احوال چون پرسان کنی، از وضعیت چون پرسان کنی. شما که مو عرض حال از مو شما میشنوین و از حال و احوال از مو شما. یال که حکومت خو خلاص شد، حکومت امارات آمده. شما از اماراتی که اینجا ولسوال داره، بله. چی توقع درین؟ چی گفتنی درین برش؟ توقعی به این دارم که امی جلوی امی کوچی ها را تا جایی بیگره و مردم را اذیت و آزار نگاه کشت و کار مردم و از نگاه یک علف مردم و گاو مال مردم نداشته باشد. مردمایی که ده چی داره، یک تاله داره ده کوه ها، چیزایی داره، وار که بالعموم خورده، وار خو از مو حساب نمی. سالهای سال که مرفتیم میوردیم، درو می‌کردیم، از او استفاده می‌کردیم. دی سالایی که یا آمده او بیخی یه مال ما خوانده نمیشه، او رو میگه مال ما از مایه. خب، تشکر. تشکر. تشکر، زنده باشین. تشکر. خدا حافظ شما. سلامت باشین.